أمعلتاوي هيوتنا نقبرو من قصاصات كلهم قبعات مالت أيكونون بسنكين نقبرو زي قبعك أو ما زموتونا يتعنات أقامات هالو مصنعتاوي صحفات كم زحبرو زبز حز أقامات حقوه بفلاي دما أبناي تحتي عند حقوه زرعي أقامات بسنكي أبسراح نزوتروم زي قبعك أو ما مخانوم يمزقلزو كابزو بمبكاس للومي أم مدب جرات عنا بزعبا أو ما سونت بحفشة بفلاي دما أما عالتاوين نطفتاتنا كنكتولوز قبعنا أو ما أكالاتنا زي رسس مدب حيزنا لكم قريبنا لنا فيزيوثيرابي كابت انتي كساب حجيز سرح اللهم زلو عود حكمنايو كفالنا ساينس كوين دومان استفل عليو أم قصاص زقات ومتسكمات بمنقدي بعلمويا فيزيكال ثيرابيست زوهاب أقول حكمنايو مالت نتهدسو أكالاتن شواداتاتن متنتاتن ملاقوباتاتن كوم ودما نزتفل عليو نرفاوي تسكمات سسعبينهم فوكوستن كبرتن كانزاتات أم مفواس زنتف عوديو شواداتات متنتات ملاقوباتات نرفاوي سرعاتن بزتفلالي كونتات زتونكوفيوم بحدقا غوغي ميلا منبرو زي قبوات أما أكالاتن شواداتاتن زي تمحلالفتي حمامات مالت وقع لبي وقع حنقول كالوقتن سنكلنا لمست كأنزان زتفلاليو تسقماتن كختلو كابزخو اليوم إزوم تسقمات دما نتفتاتنا بقبو نخيني تكبر وي دما قبو من قصاصاتنا زعنقصو تسقمات عنا يوم فيزيوثيرابي أما عالتاوي نتفتات ودساب زسرح عود حكمنايو مالت أما عالتاوي نتفتاتنا زي نبوراك أو ما جيرنا نسرحمو كابزو زي نبوراك أو ما ستلعلو تساقمات ناب نبور نخملو سدما أقول قلوت فيزيوثيرابي يدلينا فيزيوثيرابي مالت كابت انت تحيزو دسرحلو عود حكمنا خينو أب فوسان مكلخالن مهداسن مهناسن أكلات سنكلنا نزيقاتو ممسابات مرميرو كونتاتو مريو مدباتنا مهداس سريعو ننبور ناي منقسقاسن ممحياشن مكلخالن مفواسن نقانزا مقدالن ناي منقسقاس بقعتهم بزي صقم مس مقداتهم استأثر سنكلنا بخالقوتن كل خنقاسقاسو زلهم اكلاتهم ببقعت كم زنقاسقاسو يسرح فيزيوثيرابي أب استفلالي عودتاتي سرح كم أبنت أمني عزمي حكمنا تعق كنكن نايمت نتات كأصلو كفل متبحتي نايلبن سامبون حكمنا وزتي سرح أما عالتاوي هيوتنا سرح عودي كساب زخونة أب كل درجة عدمي زنطف حده هتسان كابتاس تولدلا على تاتحيزو بزستفلالي مخنياتات زموتو زي نبوراك أومان سنكلنان ناب نبور نخملوسي حجز فيزيوثيرابي أمنتاي نطف تلعلنا خا حدا أب هتسانات كنبل كلنا استفعالي مغنيات زقات أمام هتسانات سنكلنا له نزوم هتسانات زيهم كم يجير كأخا نبور من قصقاسهم كم يجير كأخا مسحبرة تسوهم كم زحواس وتقبر كله كل دخلوا زقات أمام سنكلنا أنت الأخوين سب أب كبد دي أخلو جنا باستفعالي وحنامات سنكل كوين خول دي خيلي قلع نزول عزي كم يجير كنا حبرة تسابي حواس أب أكلاتو زلو سنكلنا خي أنتي تقبرلو كم يجير كاتسجنو ويناب نبور كم يجير كاتملسو أب ما هتأنت دا سنكلنا قاتيمو مستولده دحرم ولادهم زقاتهم سنكلنا أنت دا أهلي باستفالي عينة حمامات كون خيلي باستفالي عينة حمامات كون سلزغير نازقاء كم يجير كاتفوسو أبو نينتف ماتيو كال برخصن كال انزموت حماماتنا يسنكلنا نايقولوا أنت دا أهلي من أبنة تقدمنا ورتو عرسن تانيح واحد قلعة من الباتنا بسنكلنا قزو زمت قلعة كلي خيلي نزيهم كم يجير كان ريهابيليتيشن مدب سريع كم يجير كان يتحدثوا مدب سريع كان عاتهم نبتحدثوا نب فيزيوثيرابي متيم نب نبور هيوتهم كم زملوا سد سريع حودي مالتي أما عالتاوي نتفتاتنا بستفلالي عيوتات تدريخنا ويدما بشللتنت نغسلت أنا بزبل حساب تدقاقامي زخونة سرحات زي نبراك أو ما جرنا نسرحنا
እዚ ግን ምስ ግዜ ናይ ጥዕና ሳዕቤን ከም ዝኸትለልናዮም ሞያውያን ሰብ ጥዕና ዝገልጹ ገለ ካብቶም ተዘውቲሮም ዝረኣዩ ሳዕቤናት ድማ መጉዳእቲ ቃንዛ ሕቆ ዘይንቡር ኣቃውማ ሰውነት እውን ንክህልወና ይገብር እዚ ዘይንቡር ኣቃውማ ሰውነት ናብ ንቡር ክምለስ ተኮይኑ ድማ ፊዚዮቴራፒ የድሊ ኣብ መዓልታዊ ህይወት ንጥፈታት ናይ ሰብ ከዓ ይሰርሕ መዓልታዊ ወዲ ሰብ ክንብል ከለና ንኣብነት ንስራሕ ዝንወፍረሉ ኣብ ስራሕና ዘጋጥሙና ሓደጋታት ናይ ስፖርት ምንቅስቃስ ኣካላት ንተፈላለዩ ስራሓት ንምፍጻም ዘይንቡር ኣቃውማ ጌርና ንሰርሕ ኢና ስለዚ ነዚ ዘይንቡር ኣቃውማ ዝፈጥሮ ፀገማትን ሳዕቤናትን ንምፍዋስ ፊዚዮቴራፒ ይሰርሕ ማለት እዩ ብሰንኪ ተደጋጋሚ ሓደ ዓይነት ስራሕ ምስራሕ ሓደ ዓይነት ስራሕ ንኣብነት ዛይደይ ሙሉ መዓልቲ ከምዚ ኣቢለ ሓፍ ከውርዳ እንተዳ ዝውዕል ኮይነ እዛ ተደጋጋሚ ስራሕ እዚኣ ኣብ ኣካላትና ሓደ ጽልዋ ትፈጥር እያ ስለዚ ነዚ ጽልዋ እዚ ንምጽጋን ከዓ ፊዚዮቴራፒ ኣብ ናይ ቃንዛ ቦታ ዝተፈላለዩ ቃንዛታት ኣብ ዓንዲ ሕቆና ክኸውን ይኽእል ኣብ ክሳድና ክኸውን ይኽእል ኣብ ዝተፈላለዩ ቃንዛታት ኣብ ዝስማዓና እዋን ድማ ሓደ ከብዲ ንዑ ንምጽጋን ፊዚዮቴራፒ ይሰርሕ ማለት እዩ ኣብ ስፖርት ሓደስቲ መጉዳእቲ ናይ ስፖርት ተዳህልዮም ስፖርተኛታት ኩሉ ግዜ ምስ ምግጫው ምስ ሙጉያይ ምስ ናይ ትሬን ኤንዱራንስ ካፍቲ ናይ ሰብ ዘይንቡር ዝኾነ ምንቅስቃሳት ዝያዳት ሰብ ስለሰርሑ ንመጉዳእቲ ወይ ድማ ንኢንጁሪ ተቃላዕቲ እዮም ስለዚ ነዞም ሰባት እዚኦም ከዓ ከመይ ጌርካ ኢኻ እንተዳ ሓድሽ መጉዳእቲ ኣለዎም ኮይኑ ነቲ መጉዳእቲ መጀመርያታ ፈርስት ኤድ ምስተዋህቡ ድሕሪታ ፈርስት ኤድ ከዓ ናይ ፊዚዮቴራፒ ኣበርክቶ ኣብቲ ነታ ፍወሳ ነታ ኢንጁሪ ሳይት ወይ ድማ ነታ ተጎዲኣ ዘላ ቦታ ንምሕካም ማለት እዩ ካልእ መጉዳእቲ ምክልኻል ስፖርተኛታት ብሰፊሑ ኣብ ዝሰርሕዎ ዓውዲ ነቲ ናቶም መጉዳእቲ ከይመጽእ ከሎ ኣቀዲምካ ከመይ ጌርካ ትከላኸሎ ክገብርዎ ዘለዎም ዓይነት ምንቅስቃሳት ክክተልዎ ዘለዎም ናይ ስፖርት መደባት ናቶም ከዓ ይሰርዕ ማለት እዩ ድሕሪ ናይ ዝኾነ መጥባሕቲ ንምሕዳስ መደባት ከዓ ይሰርዓሎም ፊዚዮቴራፒስት ማለት ሓደ ኣትሌት ወይ ድማ ሓደ ራይደር ብሽክለታ ክኸውን ይኽእል ኩዕሶ እግሪ ክኸውን ኣብ ዝተፈላለዩ ዓይነት ስፖርት ነጥፉ መጥባሕቲ ይገብሩ ድሕሪ መጥባሕቲ ምግባሮም ናብ ንቡር ህይወቶም ናብታ ስፖርት ክምለሱ እንተደኣ ኮይኖም ብሓገዝ ፊዚዮቴራፒስት ኤክሰርሳይዝ እናተገብረሎም ምንቅስቃሳት ንዓም እንዳተዋህበ ብመደብ ብፕላን ተዋሂቡ ዝስራሕ ስራሓት እናተዋህቦም ናብ ንቡር ስራሖም ክምለሱ ይኽእሉ ማለት እዩ ካልእ ንብቕዓትን ተፃዋርነትን ስፖርተኛታት ሓደ ስፖርተኛ እንታይ ትሬኒንግ ጌርዩ ናቱ ፐርፎርማንስ ወይ ድማ ናቱ ብቕዓት ብግቡእ ደምፅእ ተፃዋርነቱ ከመይ ጌርዩ ዝሕይል ነዚ ንምስራሕ ይሰርሕ ካልእ መጉዳእቲ ምስ ኣጋጠመ ከዓ ምፍዋስ ማለት እዩ ሓደ ሰብ ተዳ መጉዳእቲ ጋጢሞ ነቲ ጋጢሞ ዘሎ መጉዳእቲ እንታይ እዩ ፕላን ጌርካ መርሚርካ ሪኢኻ ንክንደይ መዓልቲ ክወስድ ይኽእል ክንደይ መዓልቲ እዩ ክዕርፍ ዘሎ ድሕሪ ክንደይ መዓልቲ እዩ ናብ ጌም ክምለስ ከመይ ኢኻ ናብ ጌም ዝምለሰሉ ወይ ድማ ናብ ፆታ ዝምለሰሉ ኢልካ ትሰርሓሉ ኣካል እዩ ማለት እዩ ካልእ ፊዚዮቴራፒ ዝነጥፎ ዓውዲ እንተልና ከዓ ኣብ ኣረጋውያን ማለት እዩ እዞም ኣረጋውያን እዚኦም ካብ ምውዳቕ ንምክልኻል ምክንያቱ ኩሉ ግዜ እንዳዓበኻ ክትከይድ ከለኻ እንዳደኸምካ ኢኻ ትኸይድ ነቲ እንዳደኸምካ ትኸዶ ዘለኻ ንምሕያሉ ከዓ ንዕኡ ዝኸውን ኤክሰርሳይሳት ዝወሃባሉ በቲ ኤክሰርሳይስ መሰረት ይኸዱ ካልእ ናይ ኣእምሮ ፀገማት ዓበይቲ እናኣረጉ ንዓበይ ምስከዱ እናተጨነቁ ኩሉ ግዜ ዲቶሮሬት እንዳኾነ ስለዝኸይድ ነዚ ንምሕጋዝ ዝወሃቡ ዓይነት ምንቅስቃሳት እዩ ማለት እዩ ናይ ዓፅሚ ምድልዳል ኣብነት እቲ ምፍኳስ ንዕኦም ዓፅሞም እንዳፈኾሰ ስለዝኸይድ እንዳዓበኻ ክትከይድ ከለኻ እንዳፈኾሰ ስለዝኸይድ ፕሬዠር ጌርካ ምንቅስቃስ እንተደኣ ሃልዩ ወይ ይንቀሳቐሱ እንተደኣ ሃልዮም ግን ንቡር ክኾኑ ስለዝኽእሉ ብሓገዝ ፊዚዮቴራፒስት ደሓን ዝኾነ ምንቅስቃሳት ክህልዎ ይኽእል ኣብ ነፍሲ ፅራትን ሓራሳትን ውን ከም ፊዚዮቴራፒ ይነጥፍ ማለት እዩ ሕጂ ኣብ ነፍሲ ፅራትን ሓራሳትን ክንብል ከለና ቅድሚ ምሕራሰን ዝወሃብ ዓይነት ምንቅስቃሳት ኣሎ እዚ ከዓ ነዚ ናይ ጎልአን ዘሎ ጭዋዳታት መደልደልን ዘይፃዕርን ሓይሊ ዘለወንን ኮይነን ብዘይፃዕሪ ብካሕርሳ ከለዋ ከዓ ከይሽገራ መታን ከይተሸገራ ዝሓርሳሉ ኤክሰርሳይሳት ወይ ድማ ምንቅስቃሳት ይወሃበን
ድሕሪ ሕርሲ ከዓ ንመደልደሊ ኣካላተን ይኹን ወላ ናይቲ ናይ ፐልቪክ ፍሎር ኢልና ንገልጾ ናይ ኣብ ከባቢ ጎልአን ዘለው ጭዋዳታት ንምድልዳሎምን ናብሮምን ምምላሶምን ይሰርሕ ማለት እዩ ብሰንኪ ናይ መትንታት ዝረኣዩ ጸገማት መልመስቲ ስንክልናን ካልእ ተወሳኺቲ ጸገማት ንምጉዳል ፊዚዮቴራፒ ዓብ ኣበርክቶ ከም ዝጻወትዮም ክኢላታት ዝዓውዱ ዝገልጹ ሕጂ ናብ ፊዚዮ ዝመላለሱ ሰባት ኢና ክንርኢ መን እዮም ናብ ፊዚዮቴራፒ መጽዮም ዝመላለሱ ሓደ ናይ ዓንዲ ሕቖን ክሳድን ጸገማት ዘለዎም ሰባት እቲ ጸገም ብዝተፈላለየ መገዲ ክኸውን ይኽእል ብሓደጋ ክኸውን ይኽእል ብኣጠቓቕማ ናይ ስርሖም ክኸውን ይኽእል ካልእ ውሽጣዊ ሕማማት ፓቶሎጂካሊ ክኸውን ይኽእል እዚኦም ኩሎም ዓይነት ዓንዲ ሕቖ ዘለዎም ጸገም ናይ ዓንዲ ሕቖን ክሳድን ዘለዎም ሰባት ከዓ ናብ ፊዚዮቴራፒ ኩሉ ግዜ ኣለውና ብዙሓት ሕማማት እውን ይመጽኦም ብመሰረት ከዓ ተፈዊሶም ይኸዱ ማለት እዩ ፍርቂ ኣካላቶም ዝለመሱ ናይ ዓንዲ ሕቖ ጸገም ዘለዎም ናይ ነርቭታት ጸገም ዘለዎም ኣካላቶም ከዓ ይመጽኦም ካልእ ወቕዒ ሓንጎል ወይ ድማ ስትሮክ ዘለዎም ሰባት ከዓ ናብ ፊዚዮቴራፒ ይመጽኦም ማለት እዩ እዞም ወቕዒ ሓንጎል ዘጋጥሞም ሰባት መብዛሕትኡ ግዜ የማናይ ወይ ጸጋማይ ክፍለ ኣካላቶም ይጎድሉ ይደክሞም ስለመሰ እዚ ክፍለ ኣካላት እዚ ከዓ ከመይ ገይሮም ኣክቲቪቲ ኦፍ ዴይሊ ላይፍ ይምለሱ ናብቲ ንቡር መዓልታዊ ምንቅስቃሳት ናይ ህይወቶም ክዳንካ ምኽዳን ናብ ሽንቲ ቤትካ ምብጻሕ ካብ ዓራትካ ተሲእካ ዓራትካ ነጊፍካ ናብቲ ቀንሸሎ ዘወር ምባል ንኽትሕግዞም ናብ ፊዚዮቴራፒ ይኸዱ ካልእ ናይ ጭዋዳ ጸገማት ዘለዎም ከዓ ይመጹና እዮም ብስፖርት ክኸውን ይኽእል ብሓደጋ ክኸውን ይኽእል ብካልእ ዝተፋላለየ ናይ ስፖርት መጉዳእቲ ዘለዎምን ይመላለሱ እዮም ናብ ፊዚዮቴራፒ ማለት እዩ ካልእ ዝነጥፈሉ ዓውዲ ተልና ከዓ ኣብ ናይ መትንታት ማለት እዚ ነርቭስ ኢልና ንገልጾም ሄድ ኢንጁሪ ርእሶም ዝተሃረሙ ሰባት ክኾኑ ይኽእሉ ካብ ፍርቂ ማዓንጠኦም ዝለመሱ ሰባት ክኾኑ ይኽእሉ ብዝተፈላለየ መገዲ ኣብ ዓንዲ ሕቖኦም ዘጋጠመ ጸገማት ነዚኦም ናብ ንቡር ንምምላስ ወላ እኳ ዳእቲ 100% ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበርዎ ኣይኹን እምበር ኣትሊስት 70% 80% ካብ ህይወቶም ከመይ ገይሮም ህይወቶም ክመርሑ ይኽእሉ ከመይ ገይሮም ናብ ንቡር ስራሕ ይምለሱ ወይ ድማ ከመይ ገይሮም ምስ ሰባት ይሕወሱ ኢልካ ፕላን ጌርካ ትሰርሖ ሓደ ናይ ፊዚዮቴራፒ ዓውዲ ማለት እዩ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ኣብ ነዘውትሮም ንጥፈታት ብዘይኣልቦ ሓደ ዓይነት ስራሕ ብሓደ ማእዝን ብተደጋጋሚ ዘይንውር ኣቃውማ ጌርና ንሰርሕ ወላ እውን ኣብ ናይ ዕረፍቲ ግዜና ዘይንውር ኣቃውማ ብምዃን ንዕርፍ ብዙሓት ኢና እዚ ማለት ምስ ግዜ ዝተፈላለዩ ጸገማት ክፈጥረልና ይኽእል ሕጂ ምክልኻል ክንብል ከለና እንታይ እዩ ምክልኻል ከምቲ ስሙ ዝሕብሮ ኩላትና ምክልኻል ማለት ንሓደ ነገር ከይመጽእ ከሎ ኣቐዲምካ ትከላኸሎ ማለት እዩ ሓደ ካብቲ መደብ ናይ ምክልኻል ንኣብነት እንታይ ንውሰድ ሕጂ ነዛ መደብ ዝዕድዘቡ ዘለዉ ሰባት ንውሰዶም ኣብ ገዛና እናትና ቴሌቪዥን ኣቀማምጣና በየን ተቐሚጠና ኣለዋ እንታይ ጌርናየን ኣለና ኩላትና ንፈልጦ ኢና እዚ ብጽበት ገዛ ክኸውን ይኽእል ወይ ብመልክዕ ገዛ ክኸውን ይኽእል ዝተፋላለየ ክንደይ ሰባት እዮም ክሳዶም ጠውዮም ድዕዘቡ ዘለዉ ንየማን ወይ ንጸጋም ወይ ድማ ኣብቲ ኮፍ ኣባህልኦም ብዘይ ንቡር ኮፍ ኢሎም ዘለዉ ክንደይ ሰባት ክኾኑ ይኽእሉ እዚ ማዕዳ ወይ ድማ ምኽሪ ናይ ፊዚዮቴራፒ ከዓ የድልዮም ካልኦት ኣብ ኣዳቕሳና ዓብይ መተርኣስ ወይ ድማ ተሪር መተርኣስ ተጠቒምና ንድቅስ ኢና እዚ እውን ሓደ ጠንቂ እዩ ካልእ ነዛ መደብ ድስእላ ዘሎ ሰኣላይ ኢና እንተርኢና ክንደይ ግዜ እዩ ደኒኑ ትስእል ክንደይ ግዜ ኢኸ ነታ ካሜራ ተሰኪሙ ደው ኢሉ ቀኒዑ ንክንደይ ሰዓታት ዝኸውን ቀኒዖም ዝሰኣሉ ሕጂ እዚ ነቲ ናይ ክሳድና ካብ ንቡር ቅርፁ ቀይርናዮ ንሰርሕ ስለ ዘለና ነዊሕ ሰዓታት ረብታቲቭ ዝኾነ ተደጋጋሚ ዝኾነ ሓንቲ ዓይነት ስራሕ ንሰርሕ ተደኣ ሃሊና እዚ ሰኣላይና ሕጂ ናይታ ደኒኑ ድስእላ ሙሉእ መዓልቲ ዝውዕላ ወይ ተሰኪሙዋ ክስእላ ዝውዕል ናቱ ሳዕብን ክመፆ ይኽእል ማለት እዩ ካልእ ኣብ ቤት ፅሕፈታት ክንውዕል ምስ ኮምፒተራት ንውዕል ሰባት ኢና ምስ ወረቓቕቲ ንውዕል ወረቓቕትና ገሊኡ ርሒቑ ይጸንሕ ገሊኡ ቀረባና ዝጸንሕ ብዙሕ ዝተፈላለዩ ነገራት ኣለዉ ናይ ጉልበት ስራሕ ትሰርሑ ሰባት ከዓ
نتا نبرت كسكومي لهم زجبرو نايكرتهم تكان نامنت حنتي بقليلو حف كتب لا تخل نجر تساقيمك حافة مبال زفترو تساقماتون نعاتهم مكل خالي ماتي بحكمنا من كسقاس أكلات زلهم سبات قالونا نزيهم كانت عينة من كسقاس كجبر لو يمعدو ماتي سلازي نبت قداميتي كملستر أخوينا تلفزيون كتعزب كلها مبزحت جزء تلفزيوناتنا كمتي أقدم أخي قلت صوت سنحكو أب فيتنا استقامتها أيقونة تلفزيوناتنا ويتاجزانا سيباتنا وينملكنا يتاجزانا لنا كنا قمت أنكلنا بحد خورنا اعتقمت الله ملو معلتي تزري سبب ما نحنت زمستت كفيلم دي وزمستت كمدب كتري ملو معلت أنت الأخم زيلك كتمتاتو علكونك كسادك كابتن ور من كساس وصاي جيركا يسلازلها يحمك قال عبيت صالونات دقيسكا كسادكا كمزي لتوعاتيتو ملو معلتي كنكاتاتل نو علينا زخا نتا تلفزيون نتا مسيطات كارلا نجر كتري الكا تجبرو نجر ابتي كساد ناتكا ويا عند حقوق زفترو صقم قال زي كنا كوفا بحلا اجت زي كنا كوفا بحلا نامنت اب صالون كوفي لله تصقيعلو ابزي 9 ديغري في اللي كلولو ابزي 9 ديغري في اللي كلولو مبزحتنا كن كوف كنبل كلنا نز صالوننا كمزي لنا ينخفن اجت حقنا ابزلو ابزخا كفات نجر لنا ስለዚህ انت دا كمز عينه قوما نتقم كنا كل غزي نحقنا حدغاي زخون ماتي ስለዚህ نحقنا حدغا خي نغبر تدا خوينا ابزخون اوان كوفام نبلو ساعات تلفزيون ام نريلو ساعات بزتخاله متن نوح ساعات كوفام نبل اب حدا بوتا اندحدا كوفيلنا اتي نتقملو اغبابناتنا كوفا بحلا بتخكل نتي اقوما ني عند حقنا زحلو كخونالو بفلاي كاب عند حقنا لعلي تخ إلنا بتخكل أتي كوفيلنا يزلنا خا تسأجعنا نبور أبزي بركنا خا 9 ديجري نتحت جاتو أبز قلنا خمو 9 ديجري متى بتخكل تخيلنا كوفيلنا خندي لنا سلازي تلفزيونات نمر أي نجبرو كساد كاتب وعتيز كا أب عبسالون دك إسكاملهم على تخسر كاتب وعتيز كاتو على التلفزيون كتري بدحريو كال صعب إنك كساد ناب إتكاد متك أنزاتات ديو كلا يصعب الكامات أب سألينا إلى نير سألينا بزتخاله متن سالا تكنولوجي لومي كوف موبايل ترايبود አለው كللو كل ነገር አለው بزتخاله متن نتا كاميرا نعو اب كونفورت كوين كسرحላ زخيل كدالوا كخيل الله انت زي يل እንደحدا ተሰኪሙ አብዛመን ኮቡ ሙሉ ማዓልቲ ከምዚ አይሉ ክስሉ አይሉ ኮይኑ ናብዚ አዘለዋ ክሳድና ብምለን ናብ ሕማም ካአትዋይን ማቲው ካልእ ቃንዛሃት ናይ እዳው ናብ ክሳድ ድመጽ ካልእ ቃንዛሃት ገብረሉ ስለዚህ بفلاي تدقاقامي حانت عينت سرح نسرح انت الأخينا نزات تدقاقامي حانت عينت سرح نسرح زلنا كل جزء قاب ويدمع عرفتي كن قبر لا ألنا ماتي أبد صحفة كوفيلنا نوعلت الأخينا حانت بيرولاتيكا كتسرحي خاتوعل كمبيوتركا مساخان أبنت أبزخون أوفيسات زرعنا أتا سيديا تسريح هذا الله استهدس أنا حتى سيديا أمبر نعخيلا بيرغونوميكس ناتكا استدالوت سيديا يكونتن بقرص ناتكا بعغن ناتكا استدالوت سيديا يكونتن نزا سيديا زي اكندم تعرايز غبرلا بتا زلاتا اخمص خفت بلا بدحري ويغرخ تلتلي لكاملو معلتي كتوعليخا ونوح تخونكا حصيراتكا ملو معلتي تعصفكا كتوعليخا كله نسرحلو سيدياتنا نتقملو ابوفساتنا نتقملو معرينا كخونالو بزتخاله متن ورقاقتنا ابنقمطلو ساعاتاتكا انا إيدي مزرقح كوا إذا إيدي زرقحي كابزي أزلا زركبو نجار كجبرو مالن كلهم حنتي تقدم عايزون إيدي كمزي أجرم ساعات كوا زركبو مزلخو نجارات مسحي كسر حلو كلايكا إيدي مزرقح كوا أبزون ناتي زلو أبتا كلايت زون تا عقل نايتا إيدي زلو كبابيتات كلهم نتكملهم نجارات أبزي سايز رايكن حزام مالنا مخنياتو كمزي الكاتمتيت كخسر رح توعلت الأخونك نحقق أجام كتفتري خاماتي تلفون كركيركا ختزارب كال اسرح تسرح تقول تداخنك كال صقمات كتفطري خماتيو ስለዚህ بزتخاله متنا بنسرحلو ساعات ወይ ድማ اب اوفيساتنا بنتكملو ساعات
أتي طاولانا كمبيوترنا نتقملو سديانا بأنا عقن معرينا كونا له بأنا عقن يتسرحن أجريت التلي لي وعلى الله أنا أكن أجريت التلا بلا زعل بزلني أبكر بايزلو نتا أجري بتحتي رجيسة ما دقفي تتقايلو طاولا قبر الله تعي ما دقفي قبرلو دحركم مخينجن أب كبابينا بزلو نجر تدقفنا أتي أجرنا كن قبرو نخلينا ماتي كله ناي قلبت سرح تسرح سواتي زيهم كأتقلعتين ناي حقو ناي كساد يخونوا ماتين تايو كل جزينة كالعلواز زلي نجر أنت دعتا كان الإعلان نخل نجر كتمكال تخل كوينا كن مقلات رايد لنا بملئتها فرق خنتال تري تسكم كهالك خطك على سنتو علكا كال أحد جا كافت فتر بزتخ علمة نتا فرق خنتال مقاقيلك أب كندئخا تلعلا ماتي أجن مجرشو جن مرات سينكا كل علا يزلني إذا أفرقهم تالزيا أنا كابزي أو سيدة كل علا لين تبلت الأخونكا أكندي بحقوق الدنين كاتتقيمكا حفت بلانتا نبرت بزتخا لمتن كبركخا شبرخيلكا بركخا عتيفكا بقلبت ناي سلفكان بركخان حفا بيلكا كتل علا فتانكا تبغى نجري بزحت جزي كان العلكلنا نابنت حنت نجر كابزيا نابزيا تقعد تدا أهلياتنا ومقا أبسرح نوعل تداخلنا كم زجرنا هنقعزو ملو معلتي نوعل تداخلنا هنا حقنا إننا هسزلنا بزتخا لمتن ملو ألا على ندات تطوخا نفتيا بملو أكلات كنفسها تطويخا نتياخا بملو نفسها تطويخا تسرحلون بزغللن بزفوخا سن تسرحلو كخون يقبا ماج بزتفلاليو مخنياتات مالت بحكم الناس لستعززلنا كبدات كنقنس سرعة قوما سونت نخلونا أكلاوي من قصاصاتنا زوترينا إذا دما نتعنا أكلات شواداتاتن متنتاتن تسألاو ترى كم زلويهم كإلاتات عنا زمخرو انت خونا حدا قبو مسيلنا زي قبو نتفتات وي دما من قصاصات نزوترهم ألوو قال ما بزحت جزي أب من قصاص أكلاتي أحد سب نام حكمنا مسمتك ويجلا مسمته تعززوا من قصاص مسمته تنقصاص إكسرسايز جبر مسبلك أنا كل جزء إكسرسايز دقان بقري كواد ما تسبلك وي بشكلتاي زوري إكسرسايز جبر يبلك وي دما أنت يبلخا بحك شكر حميمة دم بزحلني وك جبري كبحت مسكرم تبجيسه كيده أتي ب فوتو ساحل جيري دايبن العلي نفورتو بتصحي كوليل همزيله نقحوتا غدايف قال بتصحي قاليلو كوليل زنغر كاسبالو نزغل كيلومترات شعو وك جبري يدبلك جن ازي بتخكل وك ديالنا انت حسبنا حجنت سب انت اخا تحتو زغل ما قد بتصحي ال دحت زاربك هذا سب ام قد دويل كادو سبرخي بك سلام الكادو او عند حد ايلك سلازي تاوك تخكل اي تسرحتن ماتي وك بتخكل وك جرنا إنا نبلت الأخينا كابتاز تبجس كلا بوتا كسابتات بتحلا بوتا فلاي كساب أسرة فرق ساعات تغيد زخون مقرات كله يقولون تا إنتنسيتي حد عينة إنتنسيتي نايك هاي داخل زي قدس كلتف كتبل تخل كاس كتبل تخل ولا كلك هلك تقبل تخل كساب أسرة سلاسة غزلجن زخون مقرات كله يقولون نافت من كساس كتكيد كلها كيك وعرض كأخذت كيد دزلك كبحت مسكرم تبجيسكا فرتوخت بس حسيب كلها دايركت تخيلك أبزس عزيا أبزخون بوتا ولا سبرغي بكون سلام كتب لي بالك توك حنت عينت وك تغلطف ترانير كهونكا نقلطف كاتخيد كسيل كاتخيد ترانير كهونكا خا كسيل كاتخيد أب أكلتنا دحر عسرة ويسلاسة دغ أبزلو ساعتاتيو تي أكلتنا نايمكز على مسرح الجمر
ናይ ምቅጻል መስርሕ ምስ ጀመረ ኸ ዕላማ ናይቲ ወክ ክብደት ከተጉድል ዲኻ ትኸይድ ዘለኻ ሽኮር ኣብ ኣካላት ካደለኻ ተሐቀቕ ዲኻ ትኸይድ ዘለኻ ካልእ ስብሒ ዲኻ ትጎድል ዘለኻ ኸ ትንቡር ምንቅስቃስ ይኾነልካ ማለት እዩ እንተዘየሎ ምንቅስቃስ ይገብር ማለት እንዳጉይኻ ናምነት ስፖርት እንገብር ኢና ይብለካ ሰሙን ሙሉእ ኮፍ ኢሉ ጸኒሑ ሰንበት ይድወይ ስሩዕ ኣይኮነን ማለት እዩ ዝተኻእለ መጠን እቲ ምንቅስቃስ ንገብሮ ወይ እቲ ኤክሰርሳይዝ ንገብሮ ስሩዕ ኤክሰርሳይዝ ክኸውን ኣለዎ ኣታውን ወፃእን ዘይኮነ ኣብ ሰሙን 3 ግዜ ዲኻ ትኸይድ ወይ መዓልታዊ ናይ ፍርቂ ሰዓት ዲኻ ትኸይድ ስሩዕ ናምነት ኣብዛ ሰሙን እዚኣ 7 ካብተን 7 መዓልቲ 6 መዓልቲ ኮፍ ኢልካ ጸኒሕካ ሓንቲ መዓልቲ ሰንበት ጥራይ ስፖርት ትገብር ኣለኹ ኢልካ እንድሕር ደኣ ጎይኻ which is ንዓኻ ሓጋዚ ኣይኮነን ማለት እዩ ዝተኻእለ መጠን ሓጋዚ ክኾነልካ እንተ ደኣ ኮይኑ እቲ ኤክሰርሳይዝ ትገብሮ ዘለኻ ወይ ትወክ ትገብሮ ዘለኻ ስሩዕ ክኸውን ኣለዎ ማለት እዩ حرّي اجي اكسرسايز كنبل ጸኒሕና ምንቅስቃስ كنبل ጸኒሕና ቅድሚውን ኣካላትና ፕሪቨንሽን ምክልኻሉ ክንብል ጸኒሕና ትውጽኢት እንታይ ንምንታይ ውጽኢት ኢና ከም ዝንገብር ዘለና ሓደ ምስትኽኻል ነቲ ንቡር ምንቅስቃስ ናይ ምንቅስቃስናትና ንቡር ምንቅስቃስናትና ንብሎ ኢድና ዛይድና እዚኣ ናብ ዝተኸይድ ካብ ዞን ናብ ዝተኸይድ ትዘውር ንምሽጢ ተኣቱ ንድሕሪት ትምለስ እዚአን ተደይ ጌራታ ኢድ ግቡእ ምንቅስቃስ ወላ እንድሕሪት ወን ተደይ ተጠውያ ካፍቲ ንቡር ምንቅስቃስ ጎዲላ ኣላ ማለት እዩ ስለዚ እዚኣ ክትዕረ እንተ ደኣ ኮይና እቲ ንቡር ምንቅስቃሳ ክትመጽእ እዞም ኣቐዲምና ክንገልጾም ጸናሕና ምንቅስቃሳት ክግበር ኣለዎ ማለት እዩ ምጉዳል ደረጃታት ናይ ምጉዳል ኣካላት ንቡር ናምነት ሓደ ሰብ ካብቲ ንቡር ምንቅስቃሳሱ ዛይድና ካብ ዝበልና እንተ ደኣ ንቡር ምንቅስቃስ ዘይብላ ኮይና ንንቡር ምንቅስቃስ ክትመጽእ ናይ ፊዚዮቴራፒ ሓገዝ የድልያ ማለት እዩ ካልእ ምክልኻል ንንቡር ምንቅስቃስ ንቡር ምንቅስቃስ ናይ ኣካላትና ናይ ኩሉ መላጋግቦና ብግቡኡ መታን ክንቀሳቀስ በተን ዝግባእን ዲግሪ መታን ክንቀሳቀሳ ኸ ንቡር ኤክሰርሳይዝ ክንገብር ኩሉ ግዜ ምንቅስቃስ የድልየና ማለት እዩ ምሕያሽ ናይ ዝጎደሉ ንቡር ምንቅስቃሳት ናምነት እዛ ኢደ እዚኣ ከምዛ ቀዲማ ክገልጻ ጸናሕኩ ላዕሊ ትበጽሕ የማን ትኸይድ እንተ ደኣ ንላዕሊ ተኣቢ ኮይና ደሪዝ ገለ ጸገም ጌራ ስለ ዘላ ነታ ጸገም ንምፍዋስ ከኣ ናብ ፊዚዮቴራፒ ኸድካ ክትስተኻኸል ይኽእል ካልእ ምትካእ ናይ ዝጎደሉ ኣካላት ከኣ ኣካል ናይ ፊዚዮቴራፒ ማለት እዩ እንታይ ማለት እዩ ሕጂ ሓደ ሰብ እግሩ ይቁረጽ እግሩ እንተ ደኣ ተቆሪጹ ነታ እግሩ መተካእታ ፕሮስቴት ትኸውን ከኣ ባምቡላ ክትስራሓሉ ካልእ ንቡር ብእግሩ ክኸይድ ጸንሐ ስትሮክ ይገብር ሓደ ሰብ ብኽልተ እግሩ እንዳጎየ ይኸይድ ጸኒሑ ግን ስትሮክ ገይሩሉ እዛ ስትሮክ እዚኣ ኸኣ ኣብታ ላይፍ ህይወቱ ናቱ ንቡር ህይወት መታን ከልዎ ንቡር ምንቅስቃሳት መታን ከልዎ ኮምፐንሴሽን ወይ ድማ ብትሪ ምርኩስ ከም ዝወሃቦ ኸኣ ይገብር ማለት እዩ ነዚኦም ኩሎም ንምፍዋስ ኣብ ፊዚዮቴራፒ ንጥቀመሉ ዓይነት ሞዳሊቲ ወይ ድማ መሳርሒታት ከኣ ኤሌክትሮቴራፒ ንጥቀም ኢና ማይክሮዌቭ ንጥቀም አኩፓንቸር ትራክሽን ኦልትራሳውንድ ኢንፍራሬድ እዚኦም በትግርኛ ሽም ስለ ዘይብሎም ጥራይ በእንግሊዝ ዝገልጾም ዘለኹ ሌዘር ቴራፒ ምንቅስቃስ ወይ ድማ ኤክሰርሳይዝ እናገበሩ ኸኣ እቲ ንቡር ህይወቶም ይምለሱ ማለት እዩ انت يا خبل زلي تي حبرتسب افلطو اب فيزيوثيرابي زلو دروتي سلازي نتي افلطو اب فيزيوثيرابي دروت زخانه زلو حبرتسب تي افلطو كوسخلو نافتنا فيزيو بوتا مصيو خا زدليو معدا كوسد خيل حساب كوسد خيل كالاستفالي بحفشو ግን فيزيوثيرابي ማለት ፊዚካል ማለት እንዴ ፊዚካል ከንበልከልና ሁሉ ጊዜ ምስ አካላትና ምስ ነፍስና بزعبا زخان خل نبرة هاي نزارب نينا تاينا نزارب مس جوادانا مس عصمتنا مس نرفتاتنا إينا نزارب مساك أو مواد سب سلازي نايزيوم عينة أجمعتها بزهلو وان تسب
قلتوفنا بحكمنا بتصيحو بدحريو تناي فيزيوثيرابي مخرن معدن ወይ ድማ ቶም ፊዚዮቴራፒ ሞዳሊቲስ ዝወሃቦም ነገራት ተጠቂሙ ክፍወስ ስለ ዝኽእል እቲ ናብ ፊዚዮቴራፒ መጽዩ ማዕድኡ ክወስድ ይምዕድ ካልእ ምክልኻል እንዲና ንብል ዘለና ክንከላኸሎ ተኸና ኤክሰርሳይዝ ምዝውታር ኣገዳሲ እዩ ኤክሰርሳይዝ ግን ስሩዕ ኤክሰርሳይዝ ኣብ ሰሙን ሓንሳብ ጥራይ ኤክሰርሳይዝ ትሰርሕ ሕብረተሰብ ዘይኮነስ ኣብ ሰሙን 2 ግዜ 3 ግዜ መዓልታዊ ናይ ፍርቂ ሰዓት ኣብ ኦፊሳትና ኩፋም ንብሉ ሰዓታት 2 ሰዓት እንተደኣ ኮፊልካስ 35 ደቂቃ ካብታ ዘለኻ ኦፊስ ብድዲልካ ክትንቀሳቀስ ኣለካ ተንቀሳቀስካ ኢዳውካ ትዘርግሕ ክሳድካ ተንቀሳቀሶ عرفتين أكلات كاتبو لك كمزي نعيننا خنعرفه زلنا عيننا سيمولو مع التدنين كخمزي أخت أبكربا خاطري أنت داوي عليك تيجي تقبر لك نروح قطمت لك نبروح قطمتك نعين خاتبري لك كماتي أتي أو ما نخا حنت عينت فلاي يزوم تدقاقا ما حنت عينت سرح دسرحو أب حبرة السبنا زلو نتي تدقاقا مسرح عرفت سلازد ليو قابلنا قبورك سرحو يمعد